دستان والصحاب تنسفت حاولنا فبقى خوينا نهزباوي دحنا تقراي كتوننا إيمان حارنا قاعد نقبل حقرنا سنة عبيتي وراي حزبنا عمنا أحد كنرت عند فتحي سقومت من ديا درديت ميديا من ديا درديت ميديا درديت انقطع ذلفت تصيحة بريتا درديت انقطع ذلفت تصيحة بريتا درديت ميديا فلفل تصوي حبريتا بسرعة كنقركم الدوح وايدا بالي بسرعة كيتعانتها بسرعته وكسر حزي أو سدت كندي كرتاتي لأيه كزابير مسجن زاجزاي وانكا بسرح خد دواي حدارك بروسين سي تعال حدارك قبر كاب حاسوكسي صحتكم ونجزا على شي تخاريو قد جزانا نمرح وا دفار وتخت كاريس غنبر نحنا تايلنا نوتخا جزانا هو هتخك حد بديه انت جزايس وتخت خاريت لك نايم تاي جزا لكي أتدري هو بازي قديفة بازي عد ملك كعي أو سدات كرتتي له جنزبنا الأخوة يكون إنزجاز استسرحوا مسكربا كأنها بلوكي تشكيمة راحتي تبنا بالكو سرح هو جزا كوي نايم تاي جزا هاي قدرتها نايم علي جزا أيوكو إبلان الله هذا ولا أنا مني تجزا نايم علي إمبر واي أتسخص قدي ختملي أنا مو نايم يا حبيبي مهاني الكل عتن بيتي نايم مني تجزا مفتحي أمة نزل خمس زبالة مكحد ملاش ذهبه بهزبن منجستن لعل أمنة تقبلنا زرخبم أفتا زبالة بتا زبالة عماويل من برهاني زركبه تأمينو جزانا زركبرنا بركت بحبرا وعقمي نحبرا وربحة صبة نهيكم وحسري الاستيت بحقاونتو بتأماننتو بحلوف تمكروتاتو زحرم نبركت زبول سب جزاز قبره وحس ريل استيت عبزل لخمه ولا أربعتي كرنعات عالم كنو وحس حلفنت وسيدو سريحو قولفكم كركبكم يو بوحس أمامنم وحسر الاستيت سلام تعني هذا اللي كبرانن بيسب دبيت ميديا كمون تخاتلتي مدب كواخم نواخم فبزلهم عدي ساعات قطاطرا سلام كتكونوا لنا منه دبيت ميديا بس عسين نقرو مدب كواخم نواخم حيزنا قريبنا لنا بسنا صنيحكم مدلواتنا تكافلوا نخالطهم تكافلوا بزي قطامي نعدمنا إنا نايلومي مدبنا نجمرو كم تقدم له تخاتلكم وحس ريل استيت عبيت عدلات نهز تقراي عدالي له زم عدلات زيوم ببغزيونا فالتنا يمصينا إنا عبيت عدلات يوم كي يملطهم زيوم زملطوه صباح نقول ناسيحو كمرسو زي خل تعسائي خاتو لذي تتقاملوا أما لا تقراي أرسفل عليها ختماتات عبيت ختماتاتنا بفلاي عبيت عدلات الدالي ملو حزون دولوا لهم رخبوهم أتو عدلون تتكم تخونوا أو تعزلون وش زلون محبر سونا كله ختكمل لزق العدل مخانو بس يقعد أمي كفل تفطو نفتنا يلومي مدبنا خدمت خلنا سبر علنا أبز حلفة ناي عفار سراويت أب حرامريت لنا يلوم أب عفار مش قوم زنورو شفاتو تقراي اندحرت وصوخنكم وصو عين وصنت لكم جن تي دي اف ناو ممصاير ليون بعلنا ناي عفار سراويت غوغمه مسينا خنوصاكم هنا معزه زبل جن ناي غزي غداي يزخون اتحتون عنا زقدف مبر نعكم يملكتن تزي وصيكم جن واغاكم تخفلوا كنفلطكم نفتو زبل غوغمه ملأخت حليف نير كتان حجي ابراهيم انا بعلي دويله اغريويه نيره حجي ابراهيم كاب اب ناي عبدنكل كبابي يزولو خاو بقى تاسل كيتي نيره صمدون يغبر سلازنبره بقى تاسل كيتي حاتيتيو تي دي اف ناو متاو يليون اي اتونون انت اتوون زمرر يكونن مخنياتو حزبو زي چفچفو شفاتو سلازلو
ነገር ግን TDF ንኸኣቱ ዘድልየሉ ኩነታት የለን ባዕልና ኣቲና ክነውፆም ኢና ዋጋ ክነኽፍሎም ኢና ኢሉ ነይሩ ብዓፋር ወገን እዚ ምስ ሕለፍና ብዓፋር ወገን ተወሰኑ ሰባት ተወሰነ ትካቦ ዝወሃቦም ካብ ኢትዮጵያ ዓፋር እንተሎት ናይ ኤርትራ ዓፋር ናይ ኢትዮጵያ ዓፋር እዩ ስለዚ ዓፋር ዓፋር እዩ እሞ የምፅዋ እንዶ ዝብል ኣቕሚጦም ነይሮም እዮም ኣብ ሓፂር እዋን ኣብ ኣዋርሕ ናብ ክፍለ ጦራት ተሰጋገረ ናይ ዓፋር ሰራዊት ዝመረሮ መንእሰይ ወፃዓ ህዝቡ ዘተሓሳሰቦ መንእሰይ ናብ ናይ ሓጂ ኢብራሂም ዝመርሖ ሰራዊት እናተሓወሰ ፀኒሑ እዩ ኣብ ዝሓዚ እዋን ናብ መሬቶም ናብ መሬት ዓፋር ሰተት ኢሎም ኣትዮም ኣለዉ ሕዚ ናይ ብልፅግና ሰራዊት እውን ህድማ ዝጀመረሉ እቶም ሓራ መሬት ኣለና ዝብሉ እውን ቀዲሞም እዚኣ ሰሚዖም ድዮም ወይ ብዝኾነ ምክንያት ናብ ዝኮነ ቦታ ከይዶም ኣብ ዘለውሉ ነገር ግን ተወሰኑ ኣብቲ ከባቢ ኣለው ዝበሃሉ ስለ ዘለው ነዚኦም እውን ዋጋ ከኽፍሎም ዝኽእል ነቶም ኣብ ዓፋር ዝኔው ልኡኻት ኣብይ ኣሕመድ ኮይኖም ዝሰርሑ ዘለው እውን ዋጋ ከኽፍል ዝኽእል ዓይነት ከይዲ ብናይ ዓፋር ሰራዊት ክትግበር እዩ ዝብል እምነት ኣለኒ ሰተት ኢሎም ናብ ድንበር ሓሊፎም ናብ መሬቶም ናብ መሬት ዓፋር ከም ዝኣተው ሰራዊት ዓፋር ግን ብተግባር ተረጋጊጹ ኣሎ እቲ ቪድዮ እውን ልኢኹምልና ኣለዉ ከም ዝሪእዎ ዘለኹም እዩ ገሚዮም ሰራዊት ዓፋር ኣብ ኣዋርሕ ኢለ ምስሊ ጥራሕ ከሪአኩም እየ ዘረባታት እውን ኣለዎ ብዓፋርኛ ንሱ ኣተርጊምና ናይ ዓፋር ተንተን ተምፂና ብደንብ ክንሪኦ ኢና እዞም ሕዚ ትሪእዎም ዘለኹም ሰራዊት ዓፋር እዮም መን እዩ ክሓስቦ ዝኽእል ከምዚዩ ኣብ ኣዋርሕ ኣብ 3-4 ወርሒ 6-7 ክፍለ ጦራት ክሳብ 8 ክፍለ ጦር ከዳሉ ዝኽእል ሰራዊት እዩ ኣዳሊ ሰራዊት ዓፋር ኢሉ መን ይሓስቦ እዚ ዝኣክል ሰራዊት እዩ ዘለዎ ሕዚ ናፍቱ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዝኸይድ ዘሎ እንተሓዊስኩሞ እዚዩ ተቆፂሮም ዘይውድኡ ትሪእዎ ኣለኹም ከይዶም ዝውድኡ ይኩኑን ይኸይድ ይቐፅል ስኢለ ኣነ ትንተናይ እናገበርኩ እናርኣኹሞ ክትከዱ ኢኹም እንታይ እየ ኣነ ክሓስብ ክኢለ ሕዚ ህዝቢ ዓፋር ካብቲ ዘለዎ ጭቆና ናይ ኣወል 40 ጭቆና ክድዓት ናይ ኣብይ ኣሕመድ ክድዓት ካብኡ ወፂኡ ክብሩ ከምልስ ከም ዝኽእል ክብሩ ከረጋግፅ ከም ዝኽእል ዘረጋገፀ እዩ ኣብ መሬት ዓፋር ኢኹም ትሪእዎ ዘለኹም ኣብ ደንከል እዮም ነይሮም ኣብ ናይ ኤርትራ ዓፋር እዮም ነይሮም ካብኡ ሓሊፎም ግን ሕዚ ናብ መሬቶም ናብ መሬት ዓደቦኦም ናፍታ ናይ ኢትዮጵያ ዓፋር ማለት እዩ እቲ እውን መሬት ዓደቦኦም እዩ ኦልሬዲ ባዕሎም እውን ከም ዝገልፅዎ ዓፋር ዓፋር እዩ ናይ ባዕሉ ምሕደራ ከይዱ እውን ኣለዎ ባይዘወይ ኣብ ክልቲኡ ዘሎ ዓፋር ጥራሕተ ይኮነ ሰብ ጅቡቲ ዘሎ ዓፋር እውን ተሓዊስዎም ዓፋር ካብ ናይ ኣብይ ኣሕመድ ኣገዛዝኣ ነፃን ምውፃእ እዮም ዝኸዱ ዘሎ ተቆፂሩ ዝውዳእ ኣይኮነን ሰራዊት ከምቲ ዝረኣኹሞን ከምቲ ትሪእዎ ዘለኹምን ሰፊሕ ቁፅሪ ዘለዎ ሰራዊት እዩ ዘለዎ እዚዩ ዕላምኡ ህዝበይ ነፃ ከውፅእ እየ ዝብል ህዝባዊ ዕላማ ዝሓዘ ስለ ዝኾነ እዞም ትሪእዎም ዘለኹም ሰራዊት ጥራሕተ ይኮነ ኣብ ውሽጢ ዓፋር ዘሎ ሰራዊት እውን ህዝቢ እውን ሰራዊቶም እዩ ህዝቢ ዓፋር ባዕሉ ዝድግፎ ኣጀንዳ ሒዞም እዮም ዝኸዱ ዘለዉ እዚ ዓብይ ተስፋ ይባ ንኢትዮጵያ ዓብይ ተስፋ ይህቦ ንህዝቢ ዓፋር ናፅነቱ ከረጋግፀሉ ዝኽእለሉ ከይዲ እንዳቀረበ ምዃኑ ህዝቢ ዓፋር ብሰለስተ በርባዕተ ወገን ክጭፍጭፍዎ ከጥፍእዎ እዮም ዝኸዱ ፀኒሖም ቶም ፀላእቲ ከመይ ተልኩምኒ ዓፋር ብኢትዮጵያ ተሓሳስባ እታ ናይ ቀደም ኢትዮጵያ ኢህወደግ ዋጋ ዝኸፈለላ ፍላይ ሕወሓት ዋጋ ዝኸፈለትላ ምስ ደቂ ዓፋር ኮይና እዛ ኢትዮጵያ ንሳ ክንርኢ እንድሕር ኮይና ዓፋር ብመንነቱ ክኽበር ብመንነቱ ክኮርዕ ዓርሱ ከም መሓደር ዕድል ዝሃበት ነይራ እታ ናይ ሎሚ ኢትዮጵያ ግን ነንባዕሎም ካብቲ ሓደ መሬት ጎምጢጥካ ናይቲ ሓደ መሬት ናፍቲ ሓደ ወሲድካ እዚ እናገበርካ ህዝቢ እናባልዕካ ማሕበራዊ ምትእስሳር እናበጣጠስካ ዝኸይድ ዘሎ ስለ ዝኾነ ሕዚ ዘላ ኢትዮጵያ ዓፋር ዝበሃል ህዝቢ ከይህሉ ትገብር ኢትዮጵያ እያ ኢለ ዝኣምን ኣነ ብግለይ እንታይ ማለት እዩ በምሓራ ከባቢ እንተኸይድኩም
ولو أمين عفار ناي ولو أكال مبر عفار عرسو زغالة عدى يكونن كم كل اللي يكونن يلم زامنيهم عفار كم زلوا نهنا أيو ناي ولو أكال سلز نبرن سلز خونن يلم زامنيهم ب أورمي أنت غيركم سكع أواش بصيحم يوم تيوم جارة بصيحم يوم شفرة تيوم كع أواش بصيحم يوم ناي أورمي أيو عفار يمزو تقرأي ترحيا ولا بتقرأي تخالي لزنبرة بتقدم أكال تقرأي زنبرة عفار تواهيلو بحق من قصص كعزت فليه عفار كعزبي سكع زخونة خاب عفار زحدقونه قريب الليني لا تخيل تقرأي ترحيا that's why عفارتوت بزمنه هو دق بقال صحوحات زرخبنا يومننت زملسنا يومننتنا أخبيرهم زخود تقارو يوم مستقرأي زفلينا أيهلون عفار توقل نتقرأي توقع شوخ أيتهلون يلم زخدو نهزب تقرأي كبرو سلز فلطوه كان عنو سلز فلطوه قالسو سلز فلطيو بغالي قن انتغيدنا بسلستيو بجوتون سكع سمرانا هنا يزولو أورميا ون سكع أواشنا تأيتبل عندهم سخم كوشن ديخم نوايت حوص إلى عسب زلوا بحر ودب زلوا أورميا خط مصر تخيل بمحراون ناتين دقلون يرلهم زخرو أو كمزي إيوم زلوا عفار حزي أو كمزي بزلولو أو وشت عفار كوينو عفارتو تنداتفه نعفار واغان داخفل زلو منقص عفارية زبل ني أول 4 منقصون إنه كالي فتنا زيغعا هزو عفار كتأفق بتأميت بس إنه تحكمنا بخالي كتأفق ليتن كترن زي سعر لأخ أبي أحمد كوينو هزو عفار جيرو زي فلت بتاريخو ناب سدت عفار يسددن تاريخين فلطون ناي عفار سيتنيا داري اللوان أين بران حزقنا اللوان إذا كله مكرا قبل العفار نخمس ناي أول 4 من محدار تلا أخنا أبي حمد سلزخونة تلا أخنا كالو تصفح فحت سلزخونة عفار ندا قرصة بتيون عيسى قرصهم بتيجوتي قرصهم بتيو ناي أورميا دفيت النهي بتنيا محرار دفيت النهي إذا جيرميم كيدهم زم زرا أخو مام تقادل تعفار إذا عفار نحنا ندهلنا توريرو تدفير خنا بريخ لني لم زوصيهم حاجي إبراهيم كو ناي أربطادر قال حلافيني ناي كل الحلاف الناس زنوري جن عفت حلفو انت قال ساي سلز نبرت قال حزب عفار سلز فلطو وصعا حزب عفار ون سلز فلط ابزا ناي هيوت زمنو حزب عفار كبدل يولوني لزخيدي سلازي تاريخ يسرح زله حزب عفار سراويتو بسراويتو بيلو طحيسم اتيم الله حزي نام مربتهم ناب غزኦም اوشت عفار زله ነገር كنستخاخلينا يمزولو زي بعلت 29 بايزوي نايت مالي بعلت 29 03 استسدد لنا تزاريبون يريو حجي إبراهيم كم تعنتو يزولكو حزي قال بتكبار يم تاريخيهم زلو قال بتكبار أبي حمد نعفار تتقيمو بوريا خيدنا نيرنا جيتاچو يبل نيرو بوريا بصحنا سئل تسائلنا نيرنا اينا لكا بسئل السعر سراويت يلن ناي عفارون إرترا مغلفو ناي عفار سراويت بعلو عفار نصا خوصي ناي أمحارا سراويت بعلو أمحارا نصا خوصي ناي أوروميا ونكم حزي تقراي ون نزيد قاف كتهب اللوان نبلو مغنيات اللن تخكليو كم زغنو بالكلنا بمرحتي ناي بوليتيكا هم مخبهال سلز دلنا يكونن كم انتي لهم ديبلوماتيكلي لوز كنقبري ناي لهم كحاسويهم كدقفو قنا اللوهم ناي أمحارا ون ناي عفار ون ناي كاليو ازيو نفرحيو كتفاك أخمد سيين داولن دهالو أبي حمد أبو سعنا خيد زولو سميعهم يهم نعبنت أما أغلى إثيوبيا هو سعنا ختما ناي بيهر سبات بعل مبل عسرا قزي خبيرنا اللي نايبل مبل عسرا قزي مالت ناي مجمري عمد تخبره كلتشن من 19 شمونتني 8 شعاتن سلازخونتو ناي حق منقص تمسرته بير سبات حق منقص زصلقلو معلتي
مبل عسرا غزي نخبر لنا إلهم ناي بيهر بيرسبات معلت بايزوي صيلو حدا يمرح له خزبل حدا شقلا كيدو مدرز قورلو طرح ينبرن قدم بزمن إهادق اتناي بيهر سبات بعل بيهر سبات أو زلولو كله يخبرني أبي يونيفرسيتات نا إثيوبيا تمهارو كوين ناون ستاف كوين ناون نوريو زنبرنا نسي معالت بيهر سبات كله عينت بحالي كلهم بيهر سبات بحلهم تاريخهم زقربلو إنما هارلو أفلا لاينا اتو دايفرس زخونه بتعمي تفلالي ناي بيهر سبات ملكع جيتنا مخانو ملكعنا مخانو نرغاغص له مدرخات بيونيفرسيتي اون يدالو نيري حزي اب زخونه كتما خيدو ابي احمد ززاربلو موعا قمالدو تخاندو اندابل يخزاربو عيد كم تزرعهم ازي اندابل اندهالو عفار كندي اكل سراوي افريو عفار نصا خوص انت زي تحجيزو امحرا لعلي 600 شح زاكل سراوي تفريو امحرا نصا زوصالو انت زي ترخيو ኦሮሞውን ከምኡ ካሊኡውን ከምኡ ተዘይተገይሩ ነዚኦም ድጋፍ ተዘይተገይሩ ኤርትራውን ትግራይውን ሉዝየን ዝገብራ ኣነ ክልቲኤን ከም ሃገር እየ ዝሪአን ዘለኹ ኤርትራ ሃገር እያ ትግራይ እውን ሃገር እያ ብሕልና ሃይለ ብትኽክል ኣብ ሪያሊቲ እውን ከምኡ ኢና ዘለና እዚ ዘይተርፍ እውን ስለ ዝኾነ ኣብይ ኣሕመድ ኣፍቱ ኣብ ሆሳዕና ተዛረቦ ዘረባን ራእዩ ተወዲ ጠጠው ዝብል ኣይኮነን ጠጠው ዘብል እንተ ዘይተገይሩ ልዝብል ስለ ዘለኒ እበቱ ትንተኖ ዘለኹ ሕዚ ራእይዎሞ የተጠለፈ ገመድ አይፈታም አያስርም በንግግር እንመን ሌብነትን እንጠየፍ ለዘመናዊነት ለለውጥ ክፍት እንሁን ሰላምን ንግግርን ውይይትን አንድነትን ብሔራዊ ጥቅምን እንድናስቀድም የኢትዮጵያን ጠላቶች እንደ ጸጉር ቅማል አንድ ባንድ እናራግፋለን እኛ የኮሎኔል በዛብህ ልጆች አንሸማቀቅም በጀግንነት የጀመርነውን በጀግንነት እንጨርሳለን በጀግንነት ዝጀመረ የለን በጀግንነት ዝውደውን የለን ንሱ ዝጀመረ ይትረፍሞ ይወደግ ዝጀመረም በአግባቡ መውዳእ ዝኣወየ ሰብ እዩ ጃህሩውን ሰሚዕኩሞ ከም ናይ ፀጉሪ ቅማል ክነርግፎም ኢና ይብል መራሒ እዩ መድረኽ ክፍጠር ከሎ ኣጋጣሚ ክርከብ ከሎ ኣጋጣሚ ዝረኸብካሉ ዘለካ ልጋግ እትተፋኣሎ ይኮነን ኣጋጣሚ ዝረኸብካሉ ሰላም ትሰብከሉ ልምዓት ትሰብከሉ ዕቤት ትሰብከሉ ዲፕሎማቲክ ቃላት እውን ትዛረበሉ እዩ ከምዚኦም ዝበሉ ግለሰባት ዘመሓድርዋ ዓዲ ተመሊሳ ናብ ሰላም ክትመፅያ ኢሉ ዝሓስብ ለዋህ እንተሃልዩ ልውህና ይኾን ኢትዮጵያ ተመሊሳ ናብ ሰላም ክትምለስ ኣይትኽእልን ኣይከኣልን ዝኾነ ማጂክ እንተዘይተፈጢሩ ክእመን ካብ ዝኽእል ንላዕሊ ተኣምር እንተዘይተፈጢሩ ተመሊሳ ናብ ጥዕና ክትምለስ እያ ዝብል እምነት የብለይና ሰብኣይ እዚ እንተዘይወሪዱ ማለት እየ ተዓዲ ዓብያ እኮ ርኢና እያ ኢና እንዳ ዓበየት እንዳ ማዕበለት እንዳ በልፀገት ርኢና እያ ኢና ከምኡ ኢላ ንክትቅፅል ንሱ ንክትቅፅሎ እንተኮይና ግን ከምኡ ክቅፅል ዝኽእል ዓቕሚ ዘለዎ ሰብ ንቅድሚት ክመፅእ ኣይግድን እዩ በቲ ሕዚ ዝኒሄዋ ዝወዲ እዚ ግን እንዳፍረሳ ከምዚ ናይ ሰነፍ ዕትሮ እንዳተሸረፈ ዝኸይድ እንዳተሸረፈት ክትውዳእ እምበር ጥዕና ዘለዎ ዓደይ ትኾን ማለት ስለምርግጋፍ ስለ ኩናት እዩ ዘውጋዓና ዘሎ ስለምርግጋፍ እዩ በዓል መን እዮም ፀላእትና ኢትዮጵያ ብሕልንኡ ብሄረሰባትና ኢትዮጵያ እዮም ፀላእትና ኢትዮጵያ ብሕልን ኣብይ ኣሕመድ ምክንያቱ ዝጭፍጭፋ ዘሎን ትግራይ እዩ ዝጭፍጭፋ ዘሎን ኣምሓራ እዩ ዝጭፍጭፋ ዘሎን ኦሮሚያ እዩ ዝጭፍጭፎም ዘሎን ዓፋር እዩ ንኣገው እዩ ንቅማንት እዩ ንካልኦት እውን ጠላቶቻችን ዝብሎ ዘሎ ንስልጣኑ ተፃብኦ ክህልዎም ክእል እዩ ዝብሎም ብሄረሰባት እዮም እቶም ናይ ደገ ግደፍዎም ንኤርትራ ከም ቁማል ክርግፋእ እየ ከም ዝኸርግፋእ ኢሉ ክነኽኣ ይኽእልን እንታይ ደኣ ዘይነኽኣ ኣብ ዓመት ሓደ ኤርትራ ይወልድ እየ ኢሉ እንታይ ደኣ እሞ ዘይነኽኣ ንግብፂ ዲ ክገጥመላ ንኤርትራ ዲ ክገጥመላ ንሱዳን ድዩ ንሶማልያ ድዩ ንጅቡቲ ድዩ
نابي قصي يخد عوشت زنه بارع ندقن دار عين خمكتي قبرده تنا أسا حدنت كو إخات سو كله يونيفرسيتات بير سب بعال ناي بير سبات بعال كوعلو إخات قبر تكالاتكم أو كل مدرخ سلام كسبخ حدنت كسبخ إخات قبر كرقفوكم يقومكم على دال كايكون كاو چمچوا سلازدلي نتا چمچوا ستزارب عليهم إنيا يكولونيل بزابه لجوچ يبل بزابه مالت بزابه بيتروس مالتي ناي بينا بيتروس حاو إيرترا ماريخاتو حيزاتو زنبرت مالتي نحنا ناي مروخات نحنا دق مروخات يزبزل أبي إيرترا تماريخو تتحيز نبرأيو يلن مويتيو أير بايلت زنبرأيو أنا سكعزر دو ناي أير حيلي بايلت زنبرأيو تتحيزو إيرترا حيزاتو نتاج مچوايلو غنيو تزاري وانبر بزابن منتاي تتحزي ليكون هاغرو نخكلاخليو تتحيزو قال يتامر يقول جن زغطمم زلو تم كم قمال كرغفوم يزولم زلو كاب اير ونوري دم زحازيو تحقينا خنزارو زلن زغطمم زلو مصي نقلاچوالو زولم نتوم ايتا ماجور شوم زنيو زحازيوم تم تغارخا نعوون كوسكيسوم ناو زبصحيو ندرغي نتمكح تحت مريت زقوريهم ويانا مالت نسي إيرتراويان مالت كعا نتلو نبايلوتو نتحزل علوون زحازيهم نمن يخقطم حزبت حرقت تجهرون دي تفكران دي تفخرا تأمراتي باج عدبالي ونكم يفكر نيرو إيرترا اندي جي مداف نو ماكات يبل نيرو حقو يو يفلطاي ماري خومو إيرتراويان ماري خومو نباچا سراويت إيرترا شعبية ماري خاتو ماري خوم أب حد كورنا عناي إيرترا سرقيا يسرقوا نيرو لقاب كده أنت قدينو أف كتن باديلان حيزو سرقيا يسرق زنبرا سواي حقو يفلطاي وتادر كوين غني يكون نزفلطا تاوتادر كوين زخداون تچفچفني بلنا نيرو كما ينيرو ياو تم زنورين غربو إيرترا يفلطايو دفع زقعتو وزنورو أو كل خبابي قدوا زقدبو وزنورو أو كل خبابي سرقيا زرقو وزنورو سلازخون نباچا تخوم خبل كله حقو يو مالتي أبي أحمد ون عندك مالنا رفعتوالن كالي كاون لعلق فلت سلازي فلتي كاون لعلق قالت يقولون يا تجاهرا ግን በዚህ ደረጃ ምን ግለጸው ነገር ግን ከማነ ጃህሮም እንታይ ዘመላኽተኒ ክፍተት እንተረኺቦም ኣብ ኤርትራ ይኹን ኣብ ትግራይ ንእሽትለን ክፍተት እንተረኺቦም ህዝቢ ትግራይ ይኹን ህዝቢ ኤርትራ ካብ ምድረ ገጽ ንምጥፋእ ንድሕሪት ዘይብሉ ጨካናት ምዃኖም ፈራሕ ይሓስካ ስለ ዝኾነ ኣተሓዛ ፈራሕ እንተሒዞም كتفونا ندحريت زي يولو مخانهم بتكبار يرقا قصولنا اللو إلي إذا حسبان لبام كم حاسب الله نشتلن كفتات ترخيهم زم سوات زيهم حزب تقراي ريغم ممكو بخار راسا من دحارة درينا أب تقراي بخار بسانجا سب دحارة درينا مونو فلاسيت قوال سسان حموشتان عمد فلاسيت كدفر رينا قال شمون تعمت هسان كده فرينا ودي شور شدي شور هسان أبغى زعب حشوة خسادو كاب خسادو انت حتى قبيرهم جنتا كبر نقول رينا عد محرا آتيوم سب كم تقل نقلت ورينا أو أوروميا ون رينا أو أوروميا سب نقول كل أفضل فيهم كسقلو ورينا زي رأنا يل عقم تحليوم شكانهم كندوي حز خزارب كله بق أبزروا أرقف زبلو مسيلوي سلازم تنقاق يدلي يزول كاق متدلي يلما مرداسا بتخالي زينا قاعة متنقاق يدلي زول زلو انتي امينهم يوم سوات زيهم كو زول زلو زبل حتى زل علسب نتحليو هذا امن واخ نقراكم سلاز دلوي وصرا حدا بزح سراويت يم تامامين بزح سراويت
ኤርትራውን ትፈልጦ እያ ትግራይውን ትፈልጦ እያ ኢንተለጀንስ ናይ ትግራይ ፈልጦ ኢንተለጀንስ ናይ ኤርትራ ይፈልጦ ንሕና ደደቢት ሚድያ እውን ፈልጦ ኢና በብመዓልቱ ካብ ሕድሕድ ማሰልጠኛ ማእከል ክንደይ የውፅኡ ኣለዉ ዝብል ስለ ንርድኦ እዚ ስለ ንፈልጦ መረዳእታ ስለ ዘለና ካብ ሕድሕድ ማሰልጠኛ ማእከል ዘውፅዎ ዘለዉ ሰራዊት ተኣማሚኖም ኣለዉ ሂማን ዌቭ ዝበሃል ክገብሩ ማለት እዩ ካብኡ እቲ ካልእ ተኣማመነሉ ይልማ መርዳሳ የለነ ብዓዲ ወፂኡ ኣሎ ናልባሽ ኣብ ቀረባ ከም ዝምለስ ፈሊጥ ኣለኹ ትማል እውን ተመሊሱ ክኾን ይኽእል እዩ ወፂኡ ይቐኒ ናብ 3 ሃገራት እዩ ከይዱ ይልማ መርዳሳ ኣየር ሓይሊ እዩ ተናይ ድሮንን ናይ ካሊእን ኣፅዋር ዝገዝኦ እውን ንስ እዩ ይልማ መርዳሳ ኣዛዚ ሓይሊ ኣየር ናይ ኢትዮጵያ ኣብ 3 ሃገራት ኣብ ራሻ ኣብ ኢራን ኣብ ቱርኪ እዚኡ ክገዝእ ይኽእሉ ሕዚ ተነጥፉ ተጠርፊ ይበልዎን ካሊእ ይበልዎን 1000 ይግዝኡ 2000 ይግዝኡ ብዘየገድስ ኢትዮጵያ ሸይጦም ድሮን ገዝኡ እዮም ትግራይን ኤርትራን ዘጥፍኡሉ ኣምሓራን ኦሮሚያን ዘጥፍኡሉ ኦሮሚያ ምናልባሽ ናይ መወዳእታ ክትኮን ትኽእል እያ ትግራይ ኤርትራ ኣምሓራ ዓፋር ኣገው ቅማንቱ እውን ሓዊሱ ግን ናይ መጀመርያ ጠፋእት እዮም ነዚኡ ይኸይዱ ኣፅዋር ክገዝእ ይኽእሉ ሕዝቲ እምነት እንደ ቅማል እንደ ግዛዕ ዝብል ዘሎ ዝኾነ ድሮን ክገዝእ እየ ዝኾነ ሚሳይል ክገዝእ እየ ሰብ እውን በዝሒ እኒሄኒ እዩ ዘይፈለጦ እንታይ ይመስለኩም እዚ ብደንብ ሓዝዎ ጥሉል መረዳእታ እዩ ዝምልከተ ኣካል ይሓዞ ወፂኦም ኣለዉ ብረት እዮም ዝገዝኡ ዘለዉ ኣፅዋር እዮም ዝገዝኡ ዘለዉ ብዕዳ እውን እዮም ዘምፁ ዘለዉ እንታይ ዓይነት ቴክኖሎጂ ኣሎ ኣብ ዓለም ኣብዪ ኣሕመድ ኣፎርድ ክገብሮ ዝኽእል ቴክኖሎጂ እንታይ ዓይነት ቴክኖሎጂ እዩ እንታይ ዓይነት ቴክኖሎጂ እንተምፅኡ ንሕና ከመይ ገርና ንምልሶ ናይ ቴክኖሎጂ ውግእ ክገብሮ እንድሕር ኮይኑ ናይ ቴክኖሎጂ ውግእ ክንመልሰሉ ንኽእል መንገዲ እንታይ እዩ ዝብሉ ሕቶታት መራሕትና ኣብ ሕልንኦም ናይ ሕድሕድ ሰዓት ሓሳቦም ዝኸውን እደሊ ኣነ ብርግፅ ኣይተዳለናን እከለኮይ ዝብል ኣይሰርሕን ብፍላይ ኣብ ትግራይ ኣይሰርሕን ኤርትራ ደሉት እያ ምንም ጥርጥር የብሉ ኣብ ትግራይ ክፍተታት ክፍጠሩ ይኽእሉ እዮም ከምኣ ንኸይትፍጠር እየ ዝዛረብ ዘሎ ክፍተት ከይትፍጠር ኣዛዝ ዝግበረሉ ኢልና እንዲና ኣዛዝ ሰራዊት ትግራይ ብኮሚቴ እዩ እቲ ኮሚቴ ወዲ እምበይተይ እውን ኣለዎ ፍሳማንጅስ እውን ኣለዎ ፍሳማንጅስ ኣካቢ ምኽትሉ ወዲ እምበይተይ ኮይኑ ኮሚቴ ተፀዋዕነት ናብ ወዲ ወረደ እዩ ዳርጋ ብፍርቂ ሰራዊትና ዝእዘዝ ብኣብዪ ኣሕመድ እንተበልና ምግናነ ኣይኮነን እዚ ነውሪ ኢና ንብል ዘለና ኣዛዚ ይሃልዎ ኢና ንብል ዘለና ኣዛዝ እንተሃልይዎ ስርሖም ምክልኻል ጥራሕ ስለ ዝኾነት ትግራይ ከይትውረር ኣቐዲምካ ማዕዲኻ ምርኣይ ስለ ዝኾነት ስርሖም ክሰርሑ ምእንታን ቢሮ ሰላምን ፀጥታን እተሓባብሮ ዝበሃል ኣነ ኣይኣምነሉን ሰራዊት ኣዛዚ ይሃልዎ ብእዙ ዘድልዮ ፅዋር ይሕተት ዘድልዮ ፅዋር የማልእ ዘድልዮ ስልጠና የማልእ ትግራይ ይሓሉ ንሕና ተጋሩ ሰራዊትና ዝጠልቦ ጠለብ ነማልእ ሕቶ ሰራዊትና ነማልእ ናይ ሰራዊትና ህንፀት እውን ክግበረሎም ዝኽእለሎም ኩነታት ኩሉ ነመቻቹ እዚኣ ኮይና እንተዘይከይዳ ፍስሓ ኣባቦ ዝዘወረ ናብ እከለባ እንተኸደ ዝኾነ ባ ከም ዝተገበረ ዝበሃል ይገብርዎ ኣለዉ እዮም ዝብል ገለገሊኹም ሓንቲ ፅዕነት መኪና ጥይት እንተኣትዩ በቃ ወዲና ኣለና ይኣኽለና እዩ መመከት ናይ ንፀላ ኢልኩም ኣሚንኩም ራጢጥኩም ትድቅሱ እዩ ዝመስለና ኢኹም ኣይበልኩን ብትኽክል ከምኡ ዓይነት ተንደንሲ ስለ ዝርየ ለዚአን ክስተኻኸል ኣለዎን ሕወሓት እውን ስኢሎም ድንክርክር ከምዚ ቆልዑ ኣለኹም ቆልዑ ዝበዝሕዎ ገዛ ኣደ እንጀራ ክትስንክት ፀብሒ ክትሰርሕ እመንጎ እንዳሓንከሉ ፀገም ዝፈጥሩ ገለገሊኦም ንባዕሎም ዝወድቁ ገለገሊኦም ሓሊኾም ዘውድቁ ከምኡ ዓይነት እዩ ኮይኑ እኒሄ ፖለቲካ ትግራይ ዝመስለኒ ዘሎ ኣነ ብዘለኒ መረዳእታ እዚ ብርግፅ ኣይተዳለናን ኣይኮነን ዝብ ዘሎ ኣይንዳሎን ኣይኮነን ዝብ ዘሎ ንኣብነት ብስልጠና ደረጃ ተዳለወ ሰራዊት ኣለና ብኻሊእ እውን ብዝተወሰነ መልክዑ ክዳለዉ ከም ዝኽእሉ ግምታት ከቕምጥ ይኽእል እየ ነገር ግን ኩሉ ግዜ እዛ ማዕፆ እዚኣ እንኳ ዘለና
ኣብኡ ፀገም ከይፍጠር ስለንሰግእ ጥራሕ ስለዝኾነ ብደንቢ ብኣንኮሮ ሪኢኹም ክትመርሕዎ እዩ ዘለኩም ዝብል እምነት ኣለኒ እዚ እንድሕሪ ኢለ ናፍቱ ዝግበር ዘሎ ካምፔን ንምፃእ ሕዚ ልቢ ዘለዎ ትግራዋይ ነዛ ሕዚ ዝብላ ዘለኹ ተን ሕዚ ንሰርሐን ዘለና ክርደአን ዘለዎ ብምንታይ እዩ እንተኢልና ሓደ ንዳሎ ኣለና ይብልና ኣለዉ ፀላእቲ ከም ቁማል ክነርግፈኩም ኢና ይብሉ ኣለዉ መነቀል ኣለባቸው ይብሉ በዓል ብርሃኑ ኩሉ ዝኽእልዎ ምድላው ይገብሩ ኣለዉ ካብ ወሲኾም እውን ናይ ፕሮፓጋንዳ ስራሕቲ ይሰርሑ ኣለዉ ሪኹሞም ኢኹም ተጋሩ ኮይኖም ዝዛረብዎ ዘይፈልጡ ዝኾነ ብዝኾነት ዩቱብ ተሸጒጡስ ነተን መላእ ህዝቢ ትግራይ ዘዳምፀን ሚድያታትና ደደቢት ብፍላይ መላእ ህዝቢ ዝኸፍቶ ቴሌቪዥን ጣብያ ሞራል ከይህልዎ ነቲ ህዝቢ ደደቢት እውን ከይድግፍ ደደቢት እውን ተስፋ ቆሪፃ ክትገድፎ እሞ ብፕሮፓጋንዳ እንዲኦም ክስዕሩና ዝደልዩ ብፕሮፓጋንዳ ክስዕሩና ምእንታን ተጋሩ ትግርኛ ዝዛረበ ዛብእ እዮም ከፍ ኣቢሎምልና ዘሎ ለምቅነ ዘቐነናሉ ሓደ እዩ ዝብሎ ዘሎ ትርእይዎ ኣለኹም ፅባሕ ንጎሆ ክሕትቶ ከም ዝኽእለ ይፈልጥ ዝወዲ እዚ ኮነ ኢሉ ሕዚ እንደውም ኣምሓርኛ ደደቢት ሚድያስ ኣምሓርኛ ንሕልፍ ኢና በምሓርኛ ንምንታይ ከምዚ ኢሉ በምሓርኛ ሕለፈ ዳዊት ነቒፈ ናይ ትግራይ ጉዳይስ ታደሰ ከምዚ ገበረ ደብረፅዮን ከምዚ ገበረ ዝብልስ በምሓርኛ ትነግሮ ዘለኻ ንመን እዩ ንሕና በምሓርኛ ናይ ፋኖ እንተኮይኑ ናይ ኦላ እንተኮይኑ ናይ ኢትዮጵያ እንተኮይኑ ንሕልፍ ኢና ንትግራይ ዝምልከት እንተኮይኑ ግን ንዕወል ፍለጥልና ኢልና ይንሕልፍን ደናቁር ኣይኮንናን ከም ገሊኦም ቆልዓ ዘለኣለሞም ቆልዓ ህፃን ዝኾኑ ነዚኦም ዝምልምል ፀላይ ነዚኦም ይምልምሎም እሞ እዚኦም በትግርኛ እውን ሞራል ትግራዋይ ክቀትሉ በመሓርኛ እውን መረዳእታ ትግራይ ክሸጡ ይዓስቦም ተዓሲቦም ብተወሰነ ግራም ኣማኢት ግራማት ጫት ንመዓልቲ ተዓሲቦም ይቕመጡ ምዕጉርቲ መሊኡ ጫት እንዳኹም ስዕ ከም ከፍቲ ትግራይ ክብትን ይምኩር ከምዚ ዝበሉ ትግርኛ ዝዛረበ ዛብእ የዝሙትልካ ተናቶም ናቶም በመሓርኛን ብኻሊእን ዝሰርሕዎ ናቶም ነይሮሞ እዮም ኣለውዎ ትቦታ ንሱ ብትግርኛ ግን ትግርኛ ዝዛረብ ዝብኢ ከም ከፍቲ ዝኹምሲ ዓጫት ጥራሕ ዝሓስብ ዓሲቦም እንተዘይከይዶም ይኾን ከምኡ ይገብሩ ኣሎ ሕዚ ተወሰነ ሓቅታት ከእምጠልኩም እየ ንኣብነት ኣብ ልዕሊ ዶክተር ደብረፅዮን ዝግበር ዘለዎ ፍሪ ተሓቂ እንታይ እያ ዝብል ከርዳእኩ ዶክተር ደብረፅዮን ዓርሱ ዝኸኣለ ፀገም ዘለዎ ሰብ እዩ ፀገም ኣለዎ تا تصاقمو ግን ስልጣን ድሌት እንተይኮነት ናይ ዘይምውሳን ድኽመት እዩ ታፀጎም ንሳ ጌታቸው እኳ ሰብ ኮይኑስ እንታይ ኢንዲሲዥን እንታይ ንወሎ ኢሉኒ ኣለምስ ደብረ ፅረፅ ወሎ ኢለዮ ኢሉ ዶክተር ደብረፅዮን ናይ ዘይምውሳን ታሕማሙ ዘይምውሳን እዩ ናይ ውሳነ ሰብ ኣይኮነን ድሓን ንርአዮ ነቲን በቃ ባላንስድ ዝኾነ ህይወት ከምዚ ሓደ ግዜ ዝበልኩም ሰይጣንን ሳጥናኤልን ሚካኤልን ተወቂጡ ሰብኣይ ታቱ ታይጉሪ ኢሎሞ በእንሱ ኣቦኡስ ኣይ ተሓደ ሕማቅ ከስራሓኒ ከሎ ተሓደ ፅቡቅ የስራሓኒ ባላንስድ ዝኾነ ህይወት ክነብር ብዓለም ዝበሎ ነቲ ሕማቅን ነቲ ፅቡቅን ከይብሉን ኢሉ ኢንዲሲዥን እንተሃልያ ኣብ ዶክተር ደብረፅዮን ከም ትኸውን ሰፈራ ኣነ ንኣምን እየ ስልጣን ድልየት ኣለዎ ደብረፅዮን ኢለ ግን ኣያምንን ማለት ኣይደልን ስልጣን ኢለ ይኮነን ዝውስን ዘለኹ ማንም ሰብ ከምኡ ክብሉ ኾኑ ኣነ እንታይ ኢሉ ሰለስተ ነገር ኣልዒሎም ሓደ ኢትዮ ፎረም እንተይተረፈ እንድዩ ተዛሪቡ ዳዊት ዝገብሮ ዘሎ ግን ንዓዲ ግረሞ እዩ ፅባሕ ንጎ ክናስሕሉ እዩ ባዕሉ ሓደ ስልጣን ንክሕዝ ኮንስፓየር ይገብረሎ ይብል ኣነ ኣይኣምነሉን ጥራሕ ኣይኮነን ኣብ ኣደባባይ ንማእኸላይ ኮሚቴ ስለ መድሃኒ ዓለም መውሩድን ኢሉ ማይክ መንጢሎም በዓል ዶክተር ኣዲስ ዓለም ዶክተር ደብረፅዮን ኣውሩድና ኢሎም ይኸዱ ነይሮም ኣብቲ ናይ ማእኸላይ ኮሚቴ ማ
كنوصل زي جبأنا قعزون سلو زلنبر كله كنت انتو مقال تمردأت لنا قال يوم اكل غيوص إلهم فلاين عالم ناب سرح فتسام غيوص نام أغلى كوميتيون كي مرس إلهم تطوي لهم تماغوت نيرو بعد دكتور دبرتسيان دكتور الدسالة من كعا بجاهم سلام الهاني ألم قدوفنا نورد نحنا إلهم نيرو أفتما درخزنا برزينير كابا يمسي هو وتخوم إلو حسد زحسو يقرمني لميني يوردني له دكتور دبرتسيان دكتور دبرتسيان كورد أوكي اندحر لمنا إلهم زوصنو عالمون كي يوصي مبقى 4 غيري ترى لهم زوصنو سوات ونم أخر زو عندرون رئينا طيبت انت نبي لهم مسلكم نعلمون بحزي حسابه مالك عالم موتي خاخب سرح فتس أمس تمزلو سرح فتس أمتن عالمنا ودادروهم عالمون ساقم يولن يقول نعلم كاب سرح فتس أموتي خاص تمزلو حسكاري خيد أنا كلا ودادر إلي كونن جن تنعسى بتمكرون بتهمت كلون كبلص مبر زنق سيكونه زترفوا وجن بعلمن مخانون فلطمينا كونيلهم تقالصوا سبات وصيهم أبدوا بعلهم أخلاقكم تزرعهم حق زي تقالعون من تايكم مخانو أو إن هالهم أنتم لياو مانم أتوناي مانم تراسب كومو غيرو نتخسر زغل قوصل صديا مسيلو مبقالسي زموصو سبات ندبرص إن عالم كم زغل كوقس زغلكم غير خنقف زغل عقمي ولكم نكتولوا منيركم حزنا يدبرص إن عالم نفلا لا يمسيلو يسألوا يلنكم زباله فلا دليت كلومي بوليتيكانيا تاتيو بوليتيكانيا كل غزي سلطان كعزيز قالس نصدق زقالس بوليتيكانيا يله كمون تحسو نوريول بتخكل جن عالمون تغفيعيو دبرصيون يصلم يزل አይደለን ስልጣን አይበለን አውርዱኒ ኢሉ ምንታይ ግን ካምፔን ይግበረሉ ዝብል ግን ንርአያ ትድኽመቶም ናይ ክልቲኦም ናይቶም ካልኦቱን ድኽመቶም ከም ዘሎ ድኽመቶም ሰብ ድኹሚ ናይ በዓል ድኽመት ኣሎ ኣነውን ናይ በዓለይ ድኽመት ኣለን ሃጋፍ ንሳ ክመልእ ዝኽእል ሰብ እየ ዝደልብ ፀግዒ ኦኬ ከም ገይሮም ከይኸዱስ ኣብ ምፅልላም ብደገ ኮይኖም ከፅልሙ ከለውን ስነ ስርዓት ኣብ ውድብ زيل نجار تزارو زلهم سرعة حازو خيولو صحت أما إذا أتوه تنشوا يكون كامبين جنير دانا نحنا نهزبنا نسرح دك هزبي هزوا متكل زحزنا دك هزبي نقال سوم قالوا قاليهم أوكي واحدكم سلز جورة اللي يقولوا ما نم دنف فوق خزارة بخلي نعمو أوديتر إذا كان أوديت جورة دبيتي له نايكلن أوديت جوران تزبها شو عموص قالنا نير أبي مو غيركم بزخونه جن علامة اللوم ناي بوزحات علامة نايتهم جراند صلاتنا ناي بلصقنا علامة أيو نايتهم صقعتنيا باراسايت زخون صلاتنا نايتهم بانداتاتون علامة ناي بانداتاتن نايتهم جراند صلاتن لوخات كعا توم حزي ناي حاسوت بروباغندا صرح زلو سباتيم نداويت سلست حاسوت ناي داويت كقال عليكم كيدكم ترغاغزون قصر حدا ود وردس امدس ناي خصم سلازفشله ايام صليهم مخم زولو زلو يلو صمدو ناي خصم زبحال ود ورد يفلطون نيرو زفشلون بمنتاي مخانو تمال نغيركم يتملسكم رايوا اي فلطون ود ورد بعلو اي فلطون نيرو قال اي كعود ورد بعلو دغاف صمدو منم طرطر يقول انا ونزاري بي حلافنت وسيده يزارب زلو اي قاومو تصمدو ግን مؤخل يخون يبلي زي اي بلي انا وني امن الله مؤخل تخون እንዳወልኩም መጽኤ ህዝቡንኩም ይዝ በትግራይ ወገን مؤخل يخون زي انا وني امن الله ታይኮይ እንዳሞ አማእኸል ጎልጎል ኩሕሱ ተረኺቡ ቁጽር 2 ደብረጽዮን ንስልጣን ኮንስፓየር ይገብረሎ ንዓይ ሓንቲ ዕድል ሃውን ይብለሎ أنا ندحركو تكوينون أنا زمرت كويه يبللو يبلو نمنتا أي كامبين زغورلو دبرت إنكم يبلن يبلكم الله خط راح تكون ما أخلاكم تحتت بجاها تواهيل جمر كايا سل زغونة ود تواهيل مبر إن بالليل نيري بتخكل تواهيل إزاروكم زلو من رجعت سل زكال مرتوعي إزارب زلو نمنتا يدام مهم زيبل
كنقرأكم يا مخنياتن نايتا ناي ود ورده ناي صم دون ناي زي اون كنقرأكم قطر 3 نايت مال تجمر اخيبا ود ورده نموراد زغبر زل اخيبا يلو تنايت مال اخيبا اورينتيشن ማእከላይ ኮሚቴ ፖለቲካዊ መዋቅር ናይ ሕወሓት መጀመርያ ኦሪየንት ይገበር ተባሂሉ ኦሪየንቴሽን ናይ 2018 ይኻል ይውል ዝወሰንዎ ዜናታት እውን ይወፀሉ ትርእይዎ ኣለኹ እንታይ ኮይኑ ደኣ ከምዚ ዝብል ተይልኩም ንግሉ እንታይ እዩ ነቶም ለኣኽቱ ቶም ፓራሳይት ዝኾኑ ለኣኽቱ እውን እንታይ እዩ ድሌቶም ትግራይ ፀላእ እውን እንታይ እዩ ትድልየቱ ዝብል ንርአዩ ልብ በል ሕዚ ናይ ግሉ داويت تمالون العلنا هنا قل سبب نملع على دليل كنا كإندم تخيلو أن إحنا ونين العلن تقرأينا فرسا جنس إليري كي تفرسن عدي كي يقول أن هزبي يزك على الزلة نقول له جنزب يا ناي داويت دليل نحو حاتي تومي أي حتى تنا نتلكم نعون عيق قالوا نحو واحد حاتي تيو جنا برا مهم كت زور باليميلهم مجمريا نجيتاچو ردا خصرفلكم كواردلكم كافتين مرت عند ارخ كواردلكم ገንዘብ ክፈልኒ ይዎ حلافነት ወሲደ يزارب ዘለው بدنبي ايكونن تلكم نعو ማንም ይምጻ ከም ውድም ተመጽየሙን ከም ግለሰብ ተመጽየሙ ሽሞይ ጽውዕን ግን ዝኾነ ሰብ $5000 ይወይ ዝኾነ ሰብ አባል ይኮነን አመራርሓውን ይኮን በዓል ሃፍቲ كم زهد قبر لي هاو بلنا أنا أخوك قاعد حنقرفهم زيهم هو واحد زبالة واحد مع قدم ماسكم يسول كوين أبي تفلت أنا ميديا نعخوك كايلو كم زي أجري هو زي أمس هاو زغنا برنامج صريحو دحر زغنا سوات بدأ دبيت ندحلف داويت صريحو وازي أس بدأ دبيت حلف فايلهم كم يقر صريحو وايله أبوي رخيبه عايز زغنا سبن إشتهي هوس زي أصريحو والله مو تتأكم سلا زغنا تسحلف فايل النزغنا زي رهابكم تمرد أتامكم عهوكم من الساق ميته تمرد أتقميته داويت كم جرهم سرحة نقرأكم الله أيقونني بالبعليم سا دلله يجازيت أني حزيم سا دلله يجازيت ولا ما هدي حسن حزب يمسا أنا هم قلت خليه بمرتعو أبدا بابا يزار وزله نمن تايكم يجبركم زل أنت فليتكم ما كم زول سبات ندع عسبات على أخي صوتلنا نخط فلتو ينبر داويت بقول لي من مقبرنا يخل أنا فيسبوك يخلط تفزق الكاو حليف من مقبر يخل خليت أمري يقولون زياي هو حد كنا حاتيتوهم زور بل بمتكلم بر بجنزبين قال سني لهم عاوزيو صبق يوم غيرهم هو حد كم ايلهم تخيلهم صبقتيا تناي ميديا طقم مفلات صبقيو ميديا من مسرات صبقيو ام ميديا انداو صخامتنتان صبقيو كفيل كات تسرحو اكتيفيست يبحالي زغونه ناي فيسبوك فولوور سلازلو وغن نو خونلو صبق غيركم زي اخرياتو دبرصيون يخلكلني بحالي دبرصيون يخلكلني بحالي تاجنزب نخيت وهبن حوحات ما خغوروا نيرم يوم كاب حوحات مرحي سلز قلفايو شربل ويلوم نسون سلز قلفايو كمزي اخوينا زني هايلون دبرصن نين يلي حيزو ولو مالتي تا مخنيات زي اتانا دبرص تانقلو زي دحر كاب غزياو محدار توسنا تقاوالين زي صنعوا غزياو محدار تداليهم انا توسنا مرداتا خوكم خلي يوهاوي حزي ناي ود ورده حدا كلتا غزي مفنقل منغسي يلو تناي صم دون حسي تزاريبل انتي كوين يهم زغبر زلو تناي جراند صلايت الخون نايتهم باراسايتيك زخونو صلاتي تلخون يزفصم زلو انتايا ود ورده غزي تاكللاندو لك أنتنا جيتاچو يا داويت كم أخذ كمال إزغو يزل حزي جيتاچو وقت مودة تانتايو هاتو ده جمير حقي عقل صايو وقت ودا أمسولة تاجزي مسلام ده جميرو زعنق فوا سلا زلو إز مبالدو تجميرو بعلو إنه تنقطق خمسنا ولا ينقرنا نيرو لك خمعة نايود دور ده سلطان وانتو ودا سلا زلا 4 ورح سلا استرفت ود ورده دليتو انتي مخان نغيركم كاو اندحر اندادغاغون كيكدن يتعرم تتعرمو خن حغزينا تزي تعرمو كنقالسوين زربانا دغمنا غن يكون تودا اسل زل حزي كصلملو مسعبي احمد زقراربو ነገር كسرحلو زي اخسرحلو زخيلك عصب منبر
ተቃላሳይ ህዝባዊ ዝኾነ ትካል ህዝባዊ ዝኾነ ሽኻል ዘለዎ ግለሰብ ክሰርሓሉ ይኽእል ስለዚ تا جزية ودا أصل زلا تأكل سل زلا كافتا سلطان كلك قيدل نود ورد تا جزية ون بقى مش بشابنا شان تخام مش كاف سلطان لا نسرع من قصنا مهاب أي غدن لذي زيا حنتي زي أنا يتحدثت الأخو زيا ياي لي إذا من أنا كولا سميعي يكونن جنزب كم زوها بداوي تجني يفلت إيه بدنبي يفلت إيه إذا زلوا هذا جاجمة لذي زرع هو مزيو كالي ناي ودور ردا دليت كم تعنتو يزول كوا بالانس زغونه بزيو ونز دخمت ودب بزيو ونز دخمه حزبي زدخمه إليت نايتي إليت نايت ودبن مراخبي ودور ردا خوينو قطيت كل يدلي انا حدا غزي توم زي يخلص عين خلني الكام ايمان نمنتا اذا او يوم بقى سبسي تدكما غوني ناي هايلي فلطاي ابدكما غوني يخول ييله خاطي يدل أما حي شيء بدن بينفستيجر الله تزي كوينه كم يجير كاهم إلكاهم تيجر مني دخو من ده اللي هو مرح زي خلص حزون نتين نتكيمو تحتنا تدخام غيرو تدخمتناتهم نسقطت إلى بعلس مرح خوينه خيري دلو الدور أزيد سجن نزيعة دم بجيرن كشكر كراز خلا نايم حبراو ميديا قوسي مفتاري نايم ردعتها من الزواع مفتاري ليبل مقباري تصلمون لهم كعيبل بخمزي بداويتنا تسلمه مالك برغز كقربوا اي يوني النير انا خندي غزي لمينا يوم بالليل اي مصن ودور دبعل حزون كقصلي ناو داويت كن كيدير يهم ناو داويت سلاز خده منم صقم يبلينا ويتوبون سلاز سرح حزون كقربوا اي بالنيرو غطامي صقم كوينو خم سرح بزي ودا غليلو ودور ده نابدلاي فيسبوك يخد يوتيوب يخد بزي قدس حزب تግራይ ግን እናታለለ خيد አይንፈቅድን ክንዳ ቃል ዓና ክንከዲና እዚ አይ ሓዛ እቲ ኻሊ ናይቶም ግራንድ ጸላእቲ ትንቢት ክሰምር እዩ አብይ አሕመድ እንታይ ኢልና ወዶ ማዕመንዮ ጌታቸው መሪጾሞ ጌታቸው ግበረልና ኢሎምኒ ጌርናሎም ንጌታቸው አልዕለልና ኢሎም አይንደሊን ታደሰ ይዝሕሸና ኢሎም ታደሰውን ጌርናሎም ስለዚ እዚ ጌርናሎም ሕዚ ከዓ ታደሰ ኸልዕልዎ ይኸዱለው ታደሰ ምሰል ዓልዎ ከዓን መን ሒዞም ከም ዝመፁ ክንርኢና ኢሉ እዚኣን ህዝቢ ኢትዮጵያ ከረዳእ አላ ይደሊ ብክልተ ምክንያት እዚኣም ንስማዕያ ጌታቸው ነው አሉ ጌታቸው ፕሬዝዳንት ሆነ ጌታቸው በፍጹም አንፈልግም ብሎ አባረሩና የሚመቸን ታደሰ ነው አሉ ታደሰ ተመረጠ አሁን ደግሞ ታደሰ ሲባረር እንጠብቃለን እኛ አባረሩና የሚመቸን ታደሰ ነው አሉ ታደሰ ተመረጠ አሁን ደግሞ ታደሰ ሲባረር እንጠብቃለን እዚኣ ያታ ኸስምርዋ ዝደሊ ንሕና እውን ከይብሉና ኢልና ታደሰ ባሪሮሞ ከይብሉና በቃ ተሸኪምና እዩ ንኺድ ክንብል أبي حمدون تلقوه بتعدس بيلو إمبوز ناقبر خنبر تعدس وون دلي سلطانو خاصل زي أخسر رحيو تلقوه نايداويت نايتهم قالتهم بخلت مغنيات إيو أبي حمد كم عيلوها قطر حدا صرخ جمر كله نفتن كل التنتي أتنا جيتاتشون من متشنا يبلنا عيولون حواتهم دبرت يعني زمتشون نايميلهم عاي متشون عيلو بارير وانا عايز متشون جيتاتشو يلوز مرصن نسيو احنا يكوننا بروباغندا خسرح خلو جن تاي مخانو رايو امني بتغريني انا نصرحنينا جن كل تግራዋይ زي اوير انت خوينو ابز صحفا ناي فيسبوك بوست تنكلني ابي احمد زي نيرون تيلنا نحنا اينا نتقم بصفيحنا خير يزخون حزبنا مرداء ስለዝኾነት نحن علامه حزي زمتشونا دبرጽيني بزولو አይኮነን ጌታቸው ይዝበለን እሱ ግን ታዘረባዚ አዝገበረላ ክልተ ምክንያት አለው ይልኩም ታንቲ እሳቶም ዝሸምዎ ብናታቶም ድሌት ዝኾነ እንተ ዘይኮይኑ ካሊ እኽእቱ ወይዶልዩን ዝብል ኣብ ሕልና ህዝብ ካህንጽ ይደሊ ኣብ ሕልና ኢትዮጵያውያን ክንጽሎም ይደሊ ሕወሓት ባል ክንጸለለዎ ትግራዋይ ክወቃዕ እንተ ኮይኑ እዚኣት ሓንቲ እታ ካልአይቲ ካብ ጌታቸው ናብ ታደሰ ኸድ ከሎ በተናይ ፕሮፓጋንዳ ማሽኑ ዘውሪዮ ዘሎ ከዓንታይ ኮይኑ ይመጽእ ከም ዘሎ ስለ ንሪዮ ራያ ኮይኑ ከም ገይሮም እዮም ዝውክልዎም ግለሰባት ሃይለስ ዓድግራት ተተወሊደስ ሃይለን ተመፂስ ዓድግራት ተሸይሙሎ ኢሎም ኢልካ ንኽውረ ይገብሩ እዚ ናይ ጸላእቲ ሽርሒ እዩ ራያ ኣይኾንን ኢሎም እንደርታ ኣይኾንን ኢሎም
حزي عدوا غير ممصيم لي وي شرا غير ممصيم وي عدغرات وي تنبين غير ممصيم لي يلو كباب نخبالع تزاروي زي انا ክትኮነሉ بتغارو እዩ ኦርኬስትሬት ገብራ ዘሎ ነዚ አኽ ገብሩ ዝኽእሉ ተጋሩ ከዓ ህዝቦም በኺሎ ጫት በሓንቲ ኪሎ ጫት ህዝቦም ዝሸጡ በሓንቲ ኪሎ ጫት ዓደም ዝሸጡ ይትረፍደ ህዝቢ ይትረፍደ ሚድያ ናብራ ክመርሑ ዘይኽእሉ ሕማቃት እዮም ዝጥቀሙ ገዝኦም ክመርሑ ዘይኽእሉ ከምኦም ዝበሉ ሕማቃት እዮም ዝጥቀሙ ካብዚ አቶም ደሊኻ ትረኽቦም ረኣይዎም ኩሎም ከም ፀላእ ጥቀመሎም ዘሎ ረኣይዎም ኩሎም ረኣይዎም ሓደ መራሒ ሓደ ግዜ ዓበይቲ ተንተን ተኽትንትኑ ከለዉ ሽሞም ንግዚኡ ዋላይ ነስታውሶም ዝብልዎ ኣሎ ሓዳሩ ይመርሕ ዶ ገዝኡ ይመርሕ ዶ ቤተሰቡ ይመርሕ ዶ ከባቢኡ ይመርሕ ዶ ውዳቡ ይመርሕ ዶ ተካል ይመርሕ ዶ ወለዶ ይመርሕ ዶ ዓዲ ይመርሕ ዶ እንዳበልካ እዩ ዝኽየድ ትረፍዶ ዓዲ ትረፍዶ ሚድያ ተካል ገዝኦም ክመርሑ ዘይኽእሉ ናብራ ክመርሑ ዘይኽእሉ ሕማቃት እዮም ዝጠልቡ ፀላእቲ ኮነ ኢሎም እዮም ዝፈልይዎ ሕዝነተን ዝበልክዎን ኩለን ናይ ታደሰ ድሌት ናይ በዓል ጻድቃን ናይ በዓል በየነ ድሌት ናይ አብይ አሕመድ ናይ ትግራንድ ፀላኢ ድሌት ከፈጽሙ ዝኽእሉ ከም ዝበሉ ይፈልዩ ማለት ፅልኢ ዘለዎም ከውደም ዘተሓሳስቦም ጅቦኦም ዘተሓሳስቦም በቃ ስለዚ ቅንጅታውነት ተስፋሕፋሕነት ህዝብካ ሸይጥካ ንኢሳት ምድጋፍ ከም ትትማል ንብለ ዝነበርና እዚኣቶም ኤሞም ሪፆሞ ካሊእ ይብል ስለዚ ክንጥንቀቆም ኣለና እዚአን እንተን ዕላማ እዩ ካብኡ ሞራል ህዝቢ ምስባር እዩ ትንቢት አብይ አሕመድ ካብ ምምላእ ሓሊፉ ሞራል ህዝቢ ንምስባር ዝገብሮ ዘሎ ሪኢኹሞን ኢኹም ነተን ደቂ ኣንስትዮ ነተን ኣካለን ዝጎደላ ነተን ጀጋኑ ነተን ዋዕሮታት ሃይለ ነተጋደልትና ዘለዎ ክብሪ ይፍለጥ እዩ ነተን ዋዕሮታት ግን መፃወቲ ፌስቡክ ገይሩስ ረኣኹሞን ሃይለ እጆና አብይ አሕመድ ይስዕረናን ዝብል ዘሎ ዋላ እንተ መፀፅም ዶ ፈጢርና ምስ ሱዳን ተማኺርና ከምቱ ኣብ ዓለም ንዘውሮ ዘለና በብኸባቢኡ ኸይድና ከፈይ በልና ንጃህራ ኣይኮነን ሃይለ ኣብ ዝኾነ ሆቴል ተሸኪዐ ደብረፅዮን እንዳበልኩ ወይ ዓለም እንዳበልኩ ይነብርን ሚድያ ስርሐይ እንዳሰራሕኩ ብሞያይ እንዳግልገልኩ በታ ህዝባውነተይ ከዓ ዓለም ዘይረ ዝእመን እእሚነ ንዓደይ ክጠቅም ፅባሕ ንጎ ታሪክ ዝፅሕፎ ስለ ዝኾነ በብመድረኹ ንገብሮ ዘለና ኣሎ ለዚ ከም ሃይለ ሞራል ህዝበይ ሃኒፀ ሞራል መንእሰይ ሃኒፀ ዲፕሎማቲክሊ ክራኸቦም ምስ ዝግባአኒ ተራኺበ ህዝበይ ከውፅእ የፅዕር ዘሎ ለዚ ነቲ ህዝበይ ብትኽክል ሕጂ እውን ኣካሎም ጎዲሎም እዮም መናእሰይ ትግራይ ከም ኣካሎም ዝጎደሉ ኣካል ምጉዳል ኩሎ ወረፋ ዘሎ እዩ ኣብ ተራ ዘሎ እዩ ኣብ ወረፋ እዩ ተዓንቂፍካ እውን እግርኻ ትቁረፅ ኢኻ ተዓንቂፍካ እውን ርእስኻ ትስእኑ ኢኻ ይትረፍዶ ፀላኢኻ ክትዘርዕም ዓድኻ ክተድሕን መንነትካ ክተኽብር ወፂኻ ተቃሊስካ ተኳሽሕኻ ከምዚ ኢሎም ተኳሽሖም ከምዚ ኢለን ተኳሽሐን ኣካለን ስለ ዝጎደላ ዓጀኹም ክብል ከለኹ ኣነ ማንም ኣይስዕረናን ክብል ከለኹ ሱዳን መከራ እንዳሃለወት ብዝእቶ ብዘይእቶ ክንኣቱ ከለና ኣነ ባዕለየ ዝብል ዘለኹ ፈቆደ ኣውሮፓ ፈቆደ ኣሜሪካ ክኸድ ከለኹ ንምዝነና ኣይኮነን ይዝናነ ይኮንኩን ዘለኹ ኣካለይ ሕቕቕ ዋላ ትበል ንህዝበይ ዝስራሕ ሰሪሐ እየ ዝኸይድ እየ ዝብል ዘለኹ እዚ ለህዝበይ ክእምን ከለኹ ኣጆኹም ስለ ዝበልኩ ማንም ዋላ ድሮን ይሃልዎ ካሊእ ይሃልዎ መፂን ትግራይ ከምዘይደፍራ ክንገብር ኢና መራሕቲ ተስኡ ኩሉ ግዜ ተሓርንኹ እንዳበልኩ ክቃለስ ከለኹ እንታይ ይብል ነተን ዋዕሮታት መፃወቲ ገይርዎን ሪኢኹም ሕዚ ብክሬንች ተኸድንያ ተሓንተ ውልቸር ኒያ እንዳበለ ይቕልድ ኣለ ነተን ተጋደልቲ ሓቁ ኣብቲ ፀቢብ እዋን ሃይለ ቃቐይራ መሲሉ ይሰርሕ እዩ ነይሩ ኣብቲ ፀቢብ እዋን ተን ዋዕሮታት ኣካለይ ዋላ ይጉደል ይሰላዕ ይመናዕ ህዝበይ ግን ከድሕንየ መንነተይ ከድሕንየ ኣነ ቆሲለ ኣነ ኣካለይ ጎዲለ ዓደይ ከድሕንየ ኢለን ዝወፃ እየ ፅባሕ ንጎ ኣበይናይ ደረጃ ከም ነቕምጠን ክትርእዩ ኣይትጠራጠሩ ጃህራ ኣይኮነን ዛረብ ዘለኹ ፖለቲካ እውን ክንኣቱ ኢና ዓርስና ደም በደላዲልና ካብቲ ዘለና ወሲኽና ዓርስና እንዳሃነፅና ፀኒሕና ክንኣቱ ኢና እምብለይ እንታይ ኢሎም መራሕቲ ዝመርሕ ሰብ ክነምፅ ኢና
بتخكل كمرح زغل سب كنا مسينا كيرنا هم كيرنا مسينا نتجارة لا زي تخون تجراي أي تقول تجارة لا زي تلعل تجراي أي كتقول باندا زي نبر الله تجراي كن كتقول شخص زغونة باندا كن جبراي هذي بتجارة التي قلت تاو دايبل بتجراي وجنونكو كومدر يكون أنزل دربانيرو بزيون تقولي أخم يخم حزينو كيف أبين تقولي أمس حزين كوينات كلنا يندلي يدف إثيوبيا يدف إثيوبيا بريتوريا يخبروا مريتنا ملسو مثل عرسو ساننا يكبرنا نزلنا أين خبر أنت يلوم جن دنينا نوقع عن بحالتنا دك قالوا لا دك حيلو منا كومينا نزلنا كومو سلازبلنا نتن أكلن زغورة لا وعرتات مساوت غيرون ريهم السخط كوينات كوزي أمسيبل كوينات لمين دينا أمسينا ساتنون كومو خمزة يجبر آمينا يكون عن أتين كومو خمزة جبر يفلتاين أكلن زغورة لاجن نسبيو نخبر عدي من النتناي مساوتي باندا خوينن مساوت قنجت يتقلع مساوت قنجت مساوت إسات خونا غيرو جن ناي إسات جنزب متأخخبي ناي قنجت سلف مرحي مساوت يخبرن ينفقدن حنا تسمعنا يكون نزارب زلو من مخانق تفلطوي بزي يقبر كاو جن تزغرمني برغص بتግራይ ወገን ኮሞደር አይኮነን ዝድርበኒሩ በዚሁን ኮ ተጎዲኡኹም ይኹም አበይሞ ሚኢት ዕጽፍ ተጎዲኡም ተዝኾን ከም ዝመፁ ማለት እዩ ህዝብ አይኮነ ሚኢት ዕጽፍ ዝመፀ ተጎዲኡም ተዝኾን ሓዚንሎም ሞይቱ ብርግጽ ኣብ ገዝኦም ስለ ዘሎ ናታቶም ጫት ብኺሎ እናተመዘና ዝዋሃው ጫት ስለ ዝኾና ዘለፋልፎ ዘለዋ ብዙሕ ክብል ክእል እዩ ኤኒዌይስ ግን ሞራል ህዝብ ክስበር እዩ ትዕላማ ናይ ጸላይ እቶም ምጸላእት ወጊኖም ጸላእት እንዳመወልዎም ጸላእት ገንዘብ እንዳኸፈልሎም ናይ ሳተላይት ዲዩ ናይ አክቲቪስት ዲ እንዳተኸፈለሎም ብደገ ኮይኖም ጸረ ትግራይ ዝምክቱ ዘለው ሞራል ህዝቢ ክቀትሉ ዝተዓሰቡ እዮም እዚዩ ስኢለ ይኮነን ራንደም ዝኾነ ዘረባ ይኮነን ዛረብ ዘሎ ብትኽክል ኣብ ትግራይ ክሰርሕዎ ተባሂሎም ተዋሃቦም ሞራል ህዝብ ክሰው እዚ ኢና ክንርዳእ ዘለና ሓደ ሰብ ክላ ናይ ትግራይ ጉዳይ ሰልችና እኮ ደቢርና እኮ ደቢሩ እኮ ሰልችካ ገዲፍካዮ ትብላዕ ትስላዕ እምበር ትውዳእ ከምቲ ዝበልዎ ከም ታዝማኒ ሓደ ሰብ ክነትርፈኩም ከም ዝበሉና ይትርፉና እምበር ታሪክ ከም ዘየሳውሶም ሰሙያ ታሪክ ኩዒቶም ናብ ዘይረኽብዎም ጉድጓድ ክንእትዎም ከም ዝበልዎ ክእትውና እምበር ስለዝሰልቸወና ይገልፍዎን ስለዝሰዓርናዮም እዮም ዝገልፍና كنسعرهم لنا لكن سعرهم تخوينا نتوم تعصيبهم مورال حزب قتلو تنبيت ابي احمد كساخعو ناي تادسه ناي سلطان دليت كساخعو بل زولو زلو تادسونا بوت يملس نسخمون تعقصيهم كبحال زلو كنزي انت زي الكايوم توارد واغا نخفل نحنا هنا سلازم نستوعب الكل دليل كالا تو سالساي كنكفافلي امونغو نخففل كفتر حزيس حدا سب رقصنيا ايه أنت حقو دخون يخوني تتأرى سبيسان دورس إين سلطان هون تزيهكمني بعلي أنا زمرس كوا إذا خوني له يتفرمون كم زوج بعلو تقول عون كم زوج كم اللي تتأرى سبيسان اسكع عن النقرة ده دبيت اسكع عن النقرة كنك كفافل انت ده اليومنا كم زي زبالة disinformation يزغيد كم زبالة يوم بناي محاورة ميديا بناي فنو ميديا محاورهم زرعوه إذن ناقور دي فرسنا ويستم زفرسنا زلو فليتنا نمكتهم معنا زقد حتى خفافلنا قند ليت صلاتي كبتاتنا قند ليت صلاتي كما عاد نخون نسايت حتى تواصلنا له نسايت حتى حدنتنا كنتنا آخر انتوينا تحقي حق بزنقرو ميدياتات مسمع وصاني دبيت مسمع وصاني بمرتعو إنا نفلت بسرون بناي حوحات بهالن طريقهم وس أنس مرحية أنا استك كمري بهالي تواهيلي فلت أبني حوحات تاريخ مرحية أنا استك يبل دخت السيستم بعلو
كم أنت زبهالس أنتلتي لما يودون سب كم أنت زبل من كأمنا يخوم غيرو حسبوا كمان يكونن disinform مخبري سلازي ترايميس information ناي disinformation قداي تردينا خن كدلنا خاين كفافل منتان حدنتنا بيراو ربحنا نفليلنا برقص تمارحنا تون دخمت سلازلوه تجزيهم محداري يكون تودب أخي واخ كب كلش بيراو ربحنا انت أيو إيلو خفلن يرو بيراو ربحة تقارو انت أيو حدا كلتا سلسلنا نغصرهم بيراو ربحتنا ببرايوريتي انت نقمتهم عبزن بيراو ربحة ناي تقراي تبهلا چنچ از وسخ نقد بيتن خسندر فتاويو عبزي عتن حنت چنچ از قنس ندحريت نغملس صلاقي الكا مخاد نمنتا هي أبين مرحتي يوم زيت سقم فطر وزلو حوحاتون تجزيهم محدار أفتو إلي تون كن قورو مخالنا نيرنا نحنا ون سقمني نحنا نمكر لنا بل نبل لنا ددبي تإلي تأكيبو جن بيراو ربحات تقراين تأيوم تواهيلهم تأكيبو بيراو ربحاتنا زي أميوم أبزيوم كابيتالايز قورو زوج سخن تحليون نبزيوم وسخ تواهيلو نزيئن زت عناق فنا صلاقيناي بحقن فردو يحتى تحتاتنا تكنس فنينا ناي جزيه قداين تزي كوين كبهال له لذا خاين كفافل نسون قبر لنا ايو بوتغالي دبلوماسياوي كسرت كقاطمو حزب تግራይ ناي كوينات دليت زلوس حزب تግራይ امبر منغست ኢትዮጵያ ይኮነን ተዋሂሉ ከም ህዝብ ንኽንፍረጅ ዝገብር ተካይዳ ገሊኦም ዝገብርዎ ዘለው እዚ ጸገም እንተሃሊውን እኮ حزب تግራይ ከይኸስር ትጋገየሉኹም ኢልካ ብውሽጢ ንመራሕቲ ትነግሮም ኮል ጽሒፍና ብጽሑፍ ንሰደሎም ኮል ጽሒፍና ብጽሑፍ ጀኹም ከይንዋረድ ኢልና ዝነገረ ሚዲያውን አርምዎ ብትግርኛ ተዝእረ ስለዚ ይሰምዕዎ ይኮነን ተናኣሰ ግን ብደንብ ክትርጉምዎ ቀዲሞም ንመራሕትና ንነገሪና ትሕዚን ኣብነት ብሔራዊ ረብሓና ንፍለን ንብሎ ዘለና ኦኬ ዲፕሎማሲያዊ ክስረት ከጋጥመና ግን ተተባታቲና ይንእከብን ተዘይ ተኣኪብና ንሰርሖ ፐብሊክ ዲፕሎማሲ የለን ፐብሊክ ዲፕሎማሲ እንተዘይ ሃልዩ ዳይሬክት ዲፕሎማሲ ክትካይደ ይትኽእል ኣምባሳደር ክትምድበይ ትኽእል ትግራይ ዲፕሎማሲና ይኸስር ይወድቕ ኢትዮጵያ ዝነገረቶም ትግራይ ማለት ደላይት ኩናትያ ኢላ ዝነገረቶም መጠን ብኡ መዚኖም ናይ መፁ ዲፕሎማሲና ይኸስር ዲፕሎማሲና እንተኸሲርና ኣብ ቀረባ እዋን ሃገርና ክንመስረት ኢና ኢልና እንጅሃር ሰባት ሃገር ክንብል ከለና ኣበይ ዘለኹም ደለይቲ ኩናት እንዲኹም ኢና ክንበሃል ትዕላማ ንሱ እዩ ነዚ እዮም ማሕበራዊ ሚድያ ነጠፍቲ ኢና ባህልቲ ናይ ስምረትን ናይ ካልኢን ኣባላት እቶም ብኸሽዖም ዝሓድሩ ብኪሎ ጫት ዝዕሸው ዓዶም ዝሸጡ ዝገብርዎ ዘለው ነዚ እዩ ማለት ስለዚ ብዕቱብ እንተዘይተረዲእናዮ ፐብሊክ ዲፕሎማሲና በዚ ደረጃ እንተዘይሰሪሕና ኣብ ሓደጋ ኣለና ሓደጋ እዩ ስለዚ ብጥንቃቐ ክንከዶ ክንክእል ኣለና ዝብል ከቕምጥ ስለ ዝደለኹ እዩ ካሊእ ዘተሓሳስበኒ እሞ ኩሉ ግዜ ክዛረባ እየ ኢለ ቃል ዝኣተኽልኩም ህዝበይ ክውደብ ዝደልዮ ሕዚ ልክዕ ክንድቲ ጥንካረና ዝኸውን ድኽመት ኣለና ኣብ ትግራይ እዚ እመኑ ንኣብነት ሓንቲ ከልዕል እየ ብሰልፊ እዩ ዝእለ ሰላማዊ ሰልፊ ብምግባር ህዝባዊ ማዕበል ብምልዓል ህዝባዊ ዓመፅ ብምልዓል እዩ ዝእለ ናይ ትግራይ ኢሎም ዝኣምኑ መራሕቲ ኣለዉ መራሕቲ እየ ዝብል ዘሎ ሓደጋ እዩ እዚ ዓብዪ ሓደጋ እዩ ቁፅሪ ሓደ ዓመፅ ብምግባር ዝተዓረየ ዓዲ ሓንቲ ዝጠቕሰለ ይደሎ ሓንቲ ዓዲ ኣብ ዓለም ናብ ዓመፅ ወፂኦም መጨረሻኦም ምዕሩይ ዝኾነ ምሕደራ ዝረኸቡ ኣበየናይ ኩርናዕ ዓለም ኣላ ኣበይ ኣሎ ታሪኸ ይነግረናን ካበይ መምፅኦም መሰረታ ናይ ዘተሓሳስባ እዚኣ ኢጎ እያ ስልጣን ድሌት እያ ክራይ ኣካብነት እያ ገንዘብ እውን ስልጣን እዚኣቶም ህዝቢ እታሊሎም መናእሰይ እታሊሎም ልክዖም ተታሊሎም ንዓፋር ወሲዶሞም እኒው ባይዘወይ ክኸዱ ከለዉ ንወፃእ ክትከዱ ኢኹም ተባሂሎም እዮም ከይዶም ገሊኦም ከምኡ እዮም ከይዶም
ክስራሓልኩም ይንወጻት ከዲኡኹም ተዋሂሎም እዮም ከይዶም ዋላ ዝተወሰነ ገንዘብ ናይ ትእምት እውን ኣብነት አዲስ አበባ ኣሎ ኢለኩም እየ ዝሓዝዎ ኣለዉ ጉምሩክ ኣሎ እዩ ንብረት ንሱ ሒዝናየ ኢና መን ከም ዘውፃእ የፅበ ዘለኹ ጻድቃን ጌታቸው ከውፃእ ክንርኢ ኢና ናይ 100 ሚልዮን ንብረት ኣሎ ኣብ ጉምሩክ ተታሒዙ ትንብረት እውን ዝርዝሩለኒ ካበየ ናይ ካምፓኒ ከም ተገዘእ ዝርዝሩለኒ መን ገዚኡ ከም ዘምፅኦ ዝርዝሩለኒ መን ክሸጥ አይደለ ከም ዘለውን ዝርዝሩለኒ ትእምት መራሕቲ ትእምት ካብ እምኒ ናብ እምኒ ኢና መፂና ብትክክል እዩ ተዘይተለዓሉ ነዚ እንተዘይበፅሕዎ እዚ ክሕልፍ ከለኹ ሰበየላ ተመረዳእታ ኢሉ ዝመፅእ ሰብ እንኳን የለን ኣነ ይሕልፍ ኣለኹ ናይ 100 ሚልዮን ቅርሺ ኣነ ዝፈልጦ ሰነድ እውን ኣብ ኢደይ ዘሎ ኣሎ ኣዲስ ኣበባ እዚኣስ ክሓትት ዝኽእል ሰብ የለን እታ ወንበር ከይትኸዶ ኣዲኡ ከይትኸይድ ናብ ስራሕ ከይትወፅእኝ ከም ዝብል ቆልዓ እታ ወንበር ሒዞም ኝኝ ዝብሉ እምበር ዋትም ሰብ ተዓዲ መርገምዲ ዘለዋ ዝኾነ ዕዳ ይፈልጥ ናብ ስልጣን ዘዝወፀ ዘይግዳሱ ዝኸውን ስለቲ ህዝብ ንምንታይ ኣነ ከንተ ዝወፅኹም ዶ መኾንኩ ኾን ዝኾነ ሕማም እንተሃልየኡ ኣነ ይገርመኒ ኣሎ ሕሰቡ በዓል ተክላይ በዓል ኣማኒኤል ሰፋ በዓል ዶክተር ፍስሓ ስልጣን ቅድሚ መሓዞም ከመይ ነይሮም ኣነ ይምሕሮም ከመይ ነይሮም ኣብ ሚድያ ስልጣን ምስ ሓዙ ዕርፍ እፎ ኢሎም ከፍ ቶም ቅድሚ ሕዚ ዝነበሩ ከምኦም እዮም ነይሮም በዓል ስየ ዝወፀሎም ሕወሓት ማለት ስየ ማለት ሕወሓት ዝዓይነቱ ሕወሓት ማለት ህዝቢ ትግራይ ማለት ሕወሓት ዝዓይነቱ እዩ ነይሩ እምነቶም በዓል ገብረ ኣስራት በዓል ቴድሮስ ሓጎስ ቤት ፅሕፈት ሕወሓት ኮይኑ ዝመርሕ ነይሩ ቴድሮስ ሓጎስ በዓል ፀጋይ በርሀ ሕወሓት መራርሓ ኮይኖም ማእኸላይ ኮሚቴ ኮይኖም ስራሕ ፈፀምቲ ኮይኖም ክልል መራሕቲ ኮይኖም ዝነበሩ በዓል ኣባይ ወልዱ ካብኡ ዘዝወረደ ድዩ እንዳሓመመ ዝኸይድ ሱሩ ናብ ስልጣን ምስ ኣተውቶም ዓንቶ ይፀዋዕኽዎም እውን ሕሰብዎ ወደወረደ እውን ካብ ጻድቃን ዝሓሸ መሲሉ ካብ ጌታቸው ዝሓሸ መሲሉ ሸዊድዋ ንትግራይ ንምንታይ ኢኹም ዓድኹም ተሽኩዑ ኣበኢኹም ክትበፅሑ ፎቃት ደርዲርካ ፎቅ ተሸኪምካ ኣይኽየድን ኮና መቃብረኡ ገዲፍኩም ኢኹም ትኸዱ ሰለስተ እመትን ስድርን መግነዚት ተኣኽለኩም ሰባት ዓድኹም ትኸድዑ ኣነ ይገርመኒ ኣበይ ኣሎ ዞም ሰባት እዚኦም ሕዚ የለውን ከም ቀደሞም ኣይኮኑን ኣማኒኤል ከም ቀደሞ ኣይኮነን ተኽላይን ካብ ስርቡን ከም ቀደሞ ኣይኮነን ጥራሕ ኣይኮነን ፍስሓ እውን ከምኡ እዩ ሰለሙን እውን ከምኡ እዩ ኣበይኦም ዘለዉ ኣነ ክሰርሑ ስለ ዝደልዮም እየ ዘልዕሎም ዘለዉ ተስፋ ነይርዎ እዩ ትዝብዋ ኣለዉ ግዲኦም ክትንትን ከለዉ እዞም ከምዚ ክብልዎም ከለዉ ለካ ንሶም እውን እዞም ከምዚ ክበሃሉ ናብ ዝኽእሉ ደረጃ ከይኣትዉ ኣብ እንፈርሓሉ ደረጃ ክንበፅሕ ንኽእል ኢና ተላዓሉ ስርሑ ብኣግባቡ ኣገልግልዎት ህዝቢ ወፂኹም እውን ርድእዎት ዝኾን ዘሎ ኩነታት ሃይሊ ዕዳ የብለይን ከምዚ ናይ ምርዳእ ሕዚ ሕማም እዩ ናይ ትእምት እውን ከማ እዩ ዶክተር ኣብርሃም እኒሄ ዶክተር ቴድሮስ ከይዱ ቴድሮስ ሓጎስ ከይዱ ዶክተር ኣብርሃም መፅዩ ኣብ ኣዲስ ኣበባስ ናይ 100 ሚልዮን ንብረት ኣሎ ተሓበ ኢለዮምስ ሰነድ ኣለኒ እንዳበልኩስ ሚድያ እዩ ትካል እዩ ህዝቢ ትግራይ ሙሉእ ህዝቢ ትግራይ ዝከታተሎ እዩ ሓደ ሰብ ደ ይመፅን እየ እንታ ምናልባሽ እውን ማለት ንምልክት ኣይድሓን ኮይና ንመበል መጃሃሪ ሓደ ሰብ እየሓትትን ሓግዘና ሰነድ እምበኣር ከፍለና ሞ ከመይ ገርና ነውፃኢ እንተን ንብረት ኣይብልን እዚ እዩ ናፍቲ ውሽጢ ናፍቲ ዝጀመርኩ ናይ ሰልፊ ጉዳይ እውን ንምፃእ ህዝቢ ትግራይ ደጋሃሉ ውሽጢ ሃሉ ኣብዚ ሕዚ እዋን መራሕትኻ እዚኣ ዘይገበርካ ኢልካ በብግዚኡ እንዳወቀስካ እቶም ከምዚዩ እናበሉ ናፍቲን የማንን ፀጋምን እንዳረገፁ ታሕሚስ ዘምፁልና ዘለው ብኣግባቡ ዓሊኻ እንተዘይከድካ ብዓመፅ ኢኻ ክትኣልዮ ትዝንዮ ኩነታት ኢሉ ዝነግረካ ሰብ እንተሃልዩ ከይትታለል ብዓመፅ ዝዓረየ ዓዲ የለን መንእሰይ ከይትታለል ገለገሊኡ ዕድሚኡ ዝወደ እዩ 70-80 ዝበፅሐ እዩ 70-80 ዝበፅሐ
نعمص إلو ولا سستاز بصحو نعمص إلو نتود 20 نتود 30 خشو يقول جنا توساخي 10 30 عمت 34 عمت نافتن ساتهم زوصحو نخبصح خنبرا إذا مريت حو انت أوجد الله حوي تامريت حو انت أوجد الله تامريت حزي أفتحوز نبر تود 8 يكون تود 8 خداي تسحوز تبلع عيو تسجدل توحط تود 20 جنا اسكع 8 خنبراي حو انت أوجدكم لحزي تحوت سحنوا بعلكم خذ أوجديكم إلى يكون جغانيكم من أسينا برات حسكم صلاة دكوع بيرحيسكم تمراميركم عدكم تلمو مراحز سانكم انبر عدي تقراي راح تيكونه عالم كتقيروا تقولوا مخانكم فلت اردا نينا كون عد هاجرنا قلقل احنا متقارئنا توانا من اسي تقراي بدن بيكونشس الغريئة زلو وقن بزخواني يكون سحتات بعمس إذا غيرنا تقراي قد دايلهم زغونو سب دليت سب تقمي أتاليلهم ناو عمس انت اتيوم مخا بزغوني يكون من قدي تقراي كتب بارع غلا التسحنا تحاون صغير حدا عدمها قنا ينوح قزي اخا خصنا كلته زحاسكا اي غنزب يبلكان تبود 6 ود 7 غنزب حيزو خادمي حو خيت بارع عدي اتحلوا من اسيخ لازم مستوى على كدليكم مالتي احنا غنسرحينا بمرتو عند دقفنا انا زفلطهم اني وهم زولو انت قديدهم ما انت خيدهم سرعات قبر إلنا نعوم هزوون فلط إلنا نهزو خنقرينا تتنقو مسرح زعويهم لب ولو أو أخوينهم إسراء 3 زخونا مرار حاب كل الكوينهم من نباب أبيوه من النوع علم ناتوالو عنده وعلوس هزو تقرأي باليعهم ناو عمس أوصيهم كالرقاق عوه يخلو زوز أخايو عسلة زوز أخايو سلفنيا كملس زخل كالرقاق زخل عقم اندحر زي بلكا انت زي توصو إذا حيش نعاقاون ماليس سلز بالعك زياس basic knowledge يا زيا basic knowledge زيا طفيعتهم كي مسلكم بدحري دندريتو قلا عدنا دندركو وقلاي ندلل سلامكو وقلاي ندلل ديمقراسي وقلاي ندلل سلاز منسي كما انت يلومخا كي تسمع زغون عمص انت توصيما صلاون كحوسي نساتهم عقمها الليوم ولا تطو يبلو تطو نغيبل فيول كوس خلي صلاي ندار كوس خلي ريهم ما يخم قداماي بومباتا توكيسا سراويت يموصيو مستم سراويت تحويسهم زمصو لوغات كم زنور نفلطينا فلطو يمرحتناو نا غزي غداي خوصي سراويت حتى يموصيو قنعنا زلو واحد تحتو مالت قلصين يم تحويسهم زمصو سوات كنتاي كبدلو خمس خلو حساب سراويتكم هم زخونون فليطوم تقدم حزنا ولا سلفريهم يقوم مسكم مستناي مستو نايدم بخداني يوصل من تايكم الكادي وصايلنا يوم هي مو انت تحوسوا غدا ايلو قال انت تحوسوا غدا زي تدالو لا سلا زخون خدانس يوم سلا زي يصنحوا كحوسا يخولن واردياون غيرهم حق مخبر توسنا وسن زخبر لمون غيرهم فليطوم ما لبا ما سلا زخونكم زحوسلو صلا يحوسمو زقتل سبون كل يخون نعم نتحدث زي موصو أنا دسيز بلني قدامي برات حزام مسنا عاوز أمسولو زي موصو أنا دقي فيه بزح حساب تقاطعنا ونينا مسكلتها بثلاث سبات درجة خلت 9 زأكل كوصني يروح الزرار أي مقتلون سوري مقتلون قليبلو لا أنا يدليون نكو عاوز أيزبل مغنياتو تمز موصو بقى عن حتى موصو أي مقتلون تحويس زمت أجن قتل يخلي possibility له ريخ مخندينا أكل ريسك مخانو ناب سلف ناب عمص ناب كالي مخاد ريسكي إيو لذي سلف يدلينا عمص يدلينا تايدا مقلع نتم صلاتي مقلع نتم وش تخوينا مسارع صلاة زغون مقلع نتم دخومات من اسا يقبيرهم سلطان كحزز دلي لك انا صادقان مالتي اترغمان صادقان تشكيمكم من اسا شامبو يلكم ناب سلطان وصوني كالي سوون كيوردنو خونكم حلوني نا صادقان ازي خيتالك من اسيو زو حزي زلو زلهو
ምእንታን ክንጎርሓሎም ናይ ካልእ ተልእኾም ዘለዎ ቀዳማይ ርኢኹም ተወሰኑ መፅኦም ታሰልፊ ናይ ቀዳማይ እንተሪኢኹማ ተወሰኑ መፅኦም ተመሊሱሎም ከይዶም ካልኦት ከዓ ተተኪዮም ትሕተኹም እንዳበልካ ስለዝተሰለፍካ ስለዝምለስ ኣይኮነን ምክንያት ክህልዎ እዩ تا مخنيات كعا مستن عنتوي تنتنن زنور كستحازي سلازي ناب عمص بعمص كإلا إيلو زحسب سب انتهاليو ناب سرعات البنينات يزوسدن نايم حرار ايو برغتي زارون يرمي جمر بعالكم زوصاكم معسله بعالكم كتملسوا ويتقول نعاهم يقبل عكم يلوا تعسله بلعوم نخلو حزي يلا انت وزنا برفتو غزي نسو زنبر مرحنت يلا قالي وصاي زلو قالي مسابي تعاسيبلو قالي كرشلي اتيلو لك كما انا عمص انت خيدنا نحنا قال يوم نوصا خديم غزا زلوم هفت زلوم قال يوم ابي احمد كعصب يوم كان بعل جيتاچو كان بعل صدقان قال يوم كعبعلو ابي احمد كاسرم ناب عمص انت خيدنا ازي يردو من اي رايو من نيم حرا مرحتي بعل قدو اندرغاچو قدو حزب مسكيناي امريكا خوينو كتاتي يبلني نفتي توتي ولا بب سايندوس مكرو رخيوني نمنتاي كاليو زغبولو غزي زنبره افت غزي نسي تحماق غزي كحلل كله يلماتيم ناي لماتيم ناتيم لما እንዳተባለ كحلل كله افت غزي نسو اندوب زغونه ፖለቲከኛ ኮይኑ እንተ ዝኮን ገዱ ነው መተሰደደን ካልኦቶም በዓል ዮሐንስ ባያለውን ከርቸሌ ማአተው ህጸገምናቶም ናይ ባዕሎም ግን መነብሊዕሞ ንህዝቦ መሓራ ሕዚ ብድሮን ዝጭፍጨፍ بخبيد مسارح ዝጭፍጨፍ بأير تشفشف دقو أم ميراز موتوو حزبي حارس يبلع أينقد أما كرازولي نايم حرا قالسي أنا بتعمي تحساس مني تزي صريحنا له نحنا ويد قافي ونا يوم دفق قبلو انت غيرنا بافر كوينم كصنحو انت تعاويتمون عاوتمون وعلم كون توسنه دقاف مهب تزي كوينو لعليوم زغونه قلص محاس انت زي سعيرهم امحارا انت زي سعيرو تخبابي مفلفلي اشبرت خوين كف قبلي ناي قبر رعد مفلفلي زخون قدم يليز قليل كي مسلكو اوروميا امحارا قربت الله انت حزيز انهي اندحر قصيلو زبلع السان اندا زرفه خبلعيو اندا زرفه سلازبلعي بحق خهدن كله ولا بوتادرا ولا بتو ناي تمحدرا كهدن كله كشفتيو ناي قبر رعداويان انفايت نا قبر خم داولي زغيد سب طقمون كمصويم ابي اثيوبيا طقم زلوم عدم حرا كامب غوريم اوروميا كامب غوريم ستيكل لنا زولو ربح لنا زولو اثيوبيا تفرسلهم زدليو كيت فرس اثيوبيا يكونن زلو خنا يبعلا غداي بعلا محسب نحنا تغار خوينا نحسبو خلنا كن ناب عمص مخاده يكونن مدحانيتنا قلصي قليل وني مدحانيت حمامنا فلت مدحانيتنا فلت مدحانيتن حمامن زراخب عقم زلو دكتور يتساينني مدحانيتن حمامن كم يقرنا نرخبو تحتو زي اخر راخبو زخلو عقم زلوهم كم يقرنا نمصايم تحتو مدحانيتنا نطمينا زلنا مغو حسنا من رغغاصيو عالم زفتحتو حتو ايزي زي خغبر زخل عقم زلو سب ممصاي نحممينا زلنا بوتا خفت زغل بوليتيكانيا مفراي دحانيت كلكل يولن تخلكلكم كن ويليهم زبل ناي بعلو جهوق تحازل زغلو الايثيوبياويان نا ايثيوبيا منغستي كما اغير كما خاديا سنفلال سراويت مرحنت ونسفلال فتي ونسفلال يغورمو نتهزبي ناب تسفا مقراصنا مبتانن يسدو سلام محلاو دم ابينا قدامي نغركم حنتي اب حنت سكوير كيلومتر شدش توتادر كتقمط الله بتخلي وتادرنا سراويتنا سكندوي اب حنت سكوير كيلومتر شدش توتادر شدش تتغار لاي حنت سكوير كيلومتر حنت كيلومتر بحنت كيلومترس شدش تتغادلت محلاوي ابيم كما اكو اتانا تግራይ بزحي سراويت بتبعلم زنغرنا بزحي سراويت مستصفحات مريتنا خنا حسبا خلنا حنتي سكوير كيلومتر حنت كيلومتر بحنت كيلومتر زخونت اريا شدش توتادر يمدولا بقطرنا خمينا سلام دو يساني خندو زاكل هاليو ابينا علم كندل
يلن مريحነት ስለ ዘይብሉ ብላዕሊ ዝመርሖ ይብሉ ብላዕሊ ዝንሄ ስልጣነይ ማዓዝ ይቋርጽ ስልጣነይ መን ፈተና ይኾኖ ዝብል ዝሓትት እምበር ትግራይ ከመይ ትቀየር ዝብል ኣይኮነን ከመይ ከብድ ህፃውንቲ ከብደደ ከመይ ተዓንገል ዝብል ኣይኮነን ሕማምና ፍሉጥ ሕክምናና ፍሉጥ እዩ ታጸገም ነታ ሕማምን ነታ ሕክምናን ነታ ሕማምን ነታ መድሓኒትን ከራኽብ ዝኽእል ምሩፅ ዶክተር ንላዕል ምስቃል ያታ ተተርፈና እዚኣ ክንገብራ ይከኣልና ሕዚ ሓደ ሰብ እንተዝወፅእ ንዕኡ እውን ሽማሽም ወፂዎ ዝኾነ ነገር ይግበር ስለዚ ሽማሽም ከይወፆም ተፋጠጥ ኮይኖም ጎና ጎኒ ዝኸዱ ዓቕሚ ዘለዎም እንዳሃለው በዚኣ መሽኮት ይብል ተዓቕሚ ዘይብሉ ኣብ ላዕሊ ቁጢጥ ይብል እምንን እምኒ ተታሒዝካ ከም ኳና ድዋ ይብል ሓደ ግዜ ሜስካ መሊስካ ትኳንዮ ከምኡ እንዳኾና ኢና ኒና እዚ ነዚዩ ኩልና ንሕሰበሉ መድሓኒቱ ቀሊል ስለ ዝኾነ እዚኣ እታ ሕዚ ዝብላ ዘለኹ እቲ ናይ ከባቢና ኩነታት ተረዲኦም ክመርሕቶም ዘለዉ ግን እስካዕ ዝለቁ ሌጋሲኹም ንሳ ስለ ትኸውን ክትሰርሑ በዚ ኣጋጣሚ ክፅውዕ ፈቱ ክብል ደልየ እዚ ኢለ ደደቢት እናሓገዝኩም ክትዘልቁ ሕዚ እውን ክፅውዕ ደደቢት ሚድያ ሓግዙ እዛ ሚድያ እዚኣ እንተሓጊዝኩማ ጥራሕ እያ ክተውፃእኩም ክተሳግረኩም ኢለ እየ ዝኣምን ምክንያቱ ቅድሚ ሕዚ ዝሰርሐናዮም እውን ቀለልቲ ስለ ዘይኮኑ እዚኣ ናይ ወጋግን ባንኪ ኣካውንትና እያ እዚኣ ናይ ኣውስትራልያ ኣካውንትና እያ ብታሕቲ ጎፈንም ኣለኩም ፔይፓል ኣለኩም ኣብዚ እውን ፔኣይድን ዜልን እኒዋ ኣብዚ እውን እኒሄኩም ኪውኣር ኮድ ናይ ጎፈንሚ ብግሊ ብደዊልኩም ክትሕግዙና ትደልዩ ኣካውንትና ክንሰደልኩም ኢና ተንዓንተ ወይ ዘርኣኽዎን እውን ስለ ዝኾና ኣብ ዩቱብ ቻናልና እውን ጆይን ምግባር ሱፐር ታንክ ሱፐር ስቲከር ምግዛእ ይከኣል እዩ ምሕጋዝ ይከኣል እሞ እዚ ገርኩም ደደቢት ንሓገዝኩም ክትዘልቁ በዚ ኣጋጣሚ ክፅውዕ ዝተረፈ ንሎሚ ሒዝና ዝነበርና መደብ ካባኹም ናባኹም እዚ ይመስል ነይሩ በብዘለኹም ሰላም ይኹነልኩም ሰላምን ዓወትን ከዓ ምስ ጅግና ህዝብና ክኾን ናይ ኩሉ ግዜ ትምኒትናን ስራሕናን እዩ ትግራይ ትዕወት